بنبي نبي ورسول مدني بأخيه أسد الله مسمى بعلي وبنوها بتول بوالدتها والسبطاء والشبلاء هما نجل الزكي وبالسجاد وبالباقر والصادق حقا وبموسى والرضا وتقيا ونقيا وبذي العسكر والحجة القائم بالحق الذي يضرب بالسيف بحكم أزلي بتقبل بقبول حسن رب دعانا بعلي بعلي بعلي. يا صاحب الزمان أدركنا بحق دم الأفاضل الشهداء. اللهم صل على محمد وآل محمد. صلوات. نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ صلوات بآواز بلند پڑھو، اللهم صل على محمد وآل محمد۔ کائنات دا خالق تہاݙا ٹریا منظور فرماوے۔ میرے بھائیاں دا صفِ ماتم وچھایا اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ ہر مومن موالی نوں مولا ہر تکلیف پریشانی توں محفوظ فرماوے۔ ہر مومن موالی نوں اللہ حج و زیارات نصیب فرماوے۔ ہر مومن موالی نوں آلِ محمد دی معرفت عطا فرماون۔ میرے بھائی اے ڈی صاحب اقبال حسین اور اوندے بیٹیاں دی مولا زندگی دراز فرماون۔ مولا ذکر دے بدلے وسیع رزق عطا فرماون۔ جتنے مرحومین انہاں دے دنیا توں ٹر ڳئے، انہاں نوں پاکاں دے سائے تلے جگہ نصیب فرماون۔ حسین بادشاہ دے صدقے اللہ انہاں دے درجات بلند۔ مہر محمد امیر۔ دنیا توں ٹر ڳئے؟ مہر محمد امیر والد صاحب۔ اچھا، اچھا۔ خصوصاً بھائی ہوراں دے والد مہر محمد امیر دنیا توں ٹر ڳئے، مولا دے درجات بلند فرماوے۔ مولا انہاں نوں پاکاں دے سائے تلے جگہ نصیب فرماوے۔ ہر مومن موالی دی نیک دعا، نیک تمنا منظور فرماوے۔ ساݙے حقیقی وارث دا جلد ظہور فرماوے۔ ہاتھ آ جاتی ہے جنت یا علی کہنے کے بعد۔ زندگی دراز ہووے تہاݙی، مولا تہانوں سلامت رکھے۔ ہاتھ آ جاتی ہے جنت یا علی کہنے کے بعد، خود سنور جاتی ہے قسمت یا علی کہنے کے بعد۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بسم اللہ بابا۔ ہاتھ آ جاتی ہے جنت یا علی کہنے کے بعد، خود سنور جاتی ہے قسمت یا علی کہنے کے بعد۔ او آہدے اک مولائی سو پہ بھاری کیوں نہ ہو، سو گنا بڑھتی ہے طاقت یا علی کہنے کے بعد۔ سبحان اللہ۔ حیدری۔ سلامت رہو بھائی، سلامت رہو۔ خندق کے سامنے، کبھی خیبر کے سامنے، کتنے غرور ٹوٹے ہیں حیدر کے سامنے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ بابا، بسم اللہ کراں۔ خندق کے سامنے، کبھی خیبر کے سامنے، کتنے غرور ٹوٹے ہیں حیدر کے سامنے۔ او آہدے ذکرِ علی کو چھیڑ کے چہروں کو دیکھیے، شجرے چمکنے لگتے ہیں منبر کے سامنے۔ سبحان اللہ۔ یا علی، یا علی۔ زندگی دراز ہووے بھائی تہاݙی، مولا تہانوں سلامت رکھے۔ بھائی جان، ہے رب کوں خبر تیری حد یا علی، ہے رب کوں خبر تیری حد یا علی، 110 ہن نمک دے عدد یا علی۔ حرامی تاں نمک حرامی کریندن، حلالی تاں آہدن مدد یا علی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ زندگی ہووے تہاݙی۔ جو شخص بھی کربل کو ذرا مان گیا ہے، بسم اللہ، جو شخص بھی کربل کو ذرا مان گیا ہے، شبیر سے ہاری ہے قضا مان گیا ہے۔ وتے نبیوں نے، رسولوں نے تو مانا ہے خدا کو، شبیر کو کربل میں خدا مان گیا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سچ آکھݨ تے بین کوئی نہیں، حسین بنا درین کوئی نہیں۔ سچ آکھݨ تے بین کوئی نہیں، حسین بنا درین کوئی نہیں۔ او زندگی وی کیا زندگی ہے، جیں زندگی وچ حسین کوئی نہیں۔ سبحان اللہ۔ زندگی دراز ہووے تہاݙی، مولا حسین تہانوں سلامت رکھے۔ میں مسکین دی دعا ہے، ہر مومن موالی نوں اس وقت تک موت نہ آوے جب تک او 14 دا زوار نہ بݨے۔ جیڑھے مومن ڳئن، سائیں انہاں نوں بار بار لے ونڄن۔ جیڑھے نہیں ونڄ سڳدے، سائیں انہاں نوں اتنا رزق ݙیون، او 14 دے زوار بݨن۔ تے یاد رکھیں، زندگی اچ کم از کم ہک دفعہ کربلا ضرور ونڄیں۔ چونکہ میرے چھیویں آقا فرمیندن، مل کے صلوات پڑھو اس مولا دی ذات۔ میرے مولا فرمیندن اپݨے عزادار نوں، بھائی فیض، اپݨے منݨ والے نوں، میرے مولا فرمیندن، توں جیݙا غریب ہیں تے غربت تیرے سر توں تار ہے، تے ڳل میری یاد رکھیں، روٹی نمک نال کھا لیویں، میرے دادے حسین دی زیارت ضرور کریں۔ وت مولا فرمیندن، وت مولا فرمیندن، جݙاں کوئی مومن عزادار میرے دادے حسین دی زیارت کر کے واپس ولدا ہے، او اپݨے آپ نوں انج سمجھے جو میں ماں دے پیٹ چ ہݨ ڄمیاں۔ زندگی دراز ہووے۔ کربلا دا بہت بڑا مقام ہے اللہ بخش، بہت بڑی عزت ہے، بلکہ میں انج آکھساں کربلا جنت ہے۔ کربلا معلیٰ، انشاءاللہ۔ اے ڳل صحیح کیتی بابا، او ہی تاں جنت ہے جتھے حسین رہندا ہے۔ بابا، جنت حسین دی ہے نا۔ زندگی دراز ہووے۔ تو میں اسے کربلا دی عظمت اچ جناب نوں ہک سوہݨا جیہا قصیدہ نہ سݨاواں۔ کیا خیال ہے، سݨاویے؟ جتھے آباد ہن ݙو بھرا، ݙو بھرا، جیکوں ݙیہن سید وسا، جا کربلا۔ بسم اللہ کرو۔ سلامت رہو بھائی، زندگی ہووے بابا، خیر ہووے بابا۔ مولا حسین تہانوں سلامت رکھے۔ اللہ اتنا زندگی ہوئی۔ سجاد مولا سلامت رکھے۔ سید وسا اے او جا کربلا۔ جتھے آباد ݙو بھرا، ݙو بھرا۔ بسم اللہ۔ آؤ، بھائی، آؤ۔ کربلا، جتھے آباد ہن ݙو بھرا، ݙو بھرا، جیکوں ڳئے سید وسا اے او جا کربلا، جتھے آباد ہن ݙو بھرا، ݙو بھرا، جیکوں ڳئے سید وسا اے او جا کربلا، جتھے آباد ہن ݙو بھرا۔ بسم اللہ۔ سلامت رہو۔ سید وسا اے او جا کربلا، جتھے اکبر ونڈیندا جزا، جتھے سݨدا ہے اصغر دعا، اے او جا کربلا۔ سبحان اللہ۔ عقیل زندگی ہووی۔ سلامت رہو بھائی، سلامت رہو بھائی۔ حسین بادشاہ توں رنگ لاوے، تہاݙیاں زندگیاں دراز ہوون۔ کائنات دے خالق نے بھائی غلام بس پوری کائنات دی تخلیق کیتی۔ کائنات نوں بݨا کے 18,000 عالم دی تخلیق کر کے عرشاں تے اللہ نے ہک مقام بݨایا، ناں رکھیا عرش معلیٰ۔ سبحان اللہ۔ میرے وطن آلیو، کائنات دے اللہ نے عرشاں تے معلیٰ بݨایا ہے۔ سر چا آ میں ݙساواں، کربلا دے جنگل چ معلیٰ بݨاوݨ آلا کوݨ ہے؟ وچ کربل دے زہرا دا چین ہے، سارا جڳ ڄاݨدا او حسین ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بسم اللہ بابا، بسم اللہ بابا، بسم اللہ کر۔ لبیک یا حسین۔ لبیک یا حسین، لبیک یا حسین۔ نعرۂ حیدری۔ یا علی، یا علی، زندگی ہووے۔ وچ کربل دے زہرا دا چین ہے، سارا جڳ ڄاݨدا او حسین ہے۔ وچ کربل دے زہرا دا چین ہے، سارا جڳ ڄاݨدا او حسین ہے۔ ول سادات ساری دی آس ہے، آس دا نام غازی عباس ہے۔ ول سادات ساری دی آس ہے، آس دا نام غازی عباس ہے۔ پر غازی دا ہے جس جگہ، جس جگہ، جتھوں لنگھدی ہے ݙر کے قضا، او جا کربلا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ زندگی دراز ہووے، سلامت رہو بھائی۔ حسین بادشاہ بڑا کریم ہے، حسین بادشاہ بڑا لجپال ہے۔ پوری کائنات ہے ممنون میرے مولا حسین دی۔ بھائی فیض، جیڑھا بندہ حسین بادشاہ نوں نہیں مندا، نہ اوہدا اے جہان ہے تے کالے خان نہ اڳلا اوہدا اڳلا جہان ہے۔ زندگی دراز ہووے۔ حسین بادشاہ محسن انسانیت ہے۔ میرے وطن آلیو، اے حسین بادشاہ دی محنت ہے۔ اساں ادھ راتی گھر آواں، سانوں پتہ چل ویندا ہے ساݙی ماں ستی ہوئی ہے، اے ساݙی بھیݨ ستی ہوئی ہے۔ زندگی دراز ہے۔ حسین بادشاہ دی بڑی محنت ہے۔ زندگی دراز۔ اچھا، حسین نوں منݨ واسطے صرف سنی شیعہ ہووݨا ضروری نہیں۔ حسین نوں منݨ واسطے باضمیر، غیرت مند انسان ہووݨا ضروری ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حسین بادشاہ نے، بہت بڑا شعر پڑھݨ لڳا، بھائی عقیل میں ادھر ویکھیں۔ حسین بادشاہ نے ایݙا وݙا کم جو کیتا ہے، بھائی غلام عباس، کائنات دے خالق نے میرے حسین نوں انعام کتنا ݙتا ہے؟ ہک بھائی خدا دا کرم ہے، ݙوجھے بھائی دا گھر گھر علم ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ بھائی، سبحان اللہ۔ بسم اللہ کراں با، بسم اللہ کراں بھائی۔ ہک بھائی خدا دا کرم ہے، ݙوجھے بھائی دا گھر گھر علم ہے۔ ہک بھائی خدا دا کرم ہے، ݙوجھے بھائی دا گھر گھر علم ہے۔ ݙوہاں دا چلدا لوح تے قلم ہے، خلد وانگوں ݙوہاں دا حرم ہے۔ ݙوہاں دا چلدا لوح تے قلم ہے، خلد وانگوں ݙوہاں دا حرم ہے۔ راضی ݙوہاں تے ہے کبریا، کبریا، جتھوں بچ ڳیا ہے لاالٰہ ہے، او جا کربلا۔ لبیک یا حسین۔ بسم اللہ، زندگی دراز ہووی۔ لبیک یا حسین۔ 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 نعرۂ حیدری۔ کیا کہنے، کیا کہنے۔ تہاݙے کیا کہنے؟ مولا حسین بادشاہ تہانوں رنگ لاوے۔ مولا حسین تہاݙی زندگی دراز فرماوے۔ سخی حسین بادشاہ تہانوں وسدیاں رکھے۔ میرے وطن دے عزادار شالا قیامت تائیں وسدے رہن۔ آمین، آمین، آمین۔ آمین، آمین، آمین۔ مولا حسین دے صدقے عزاداری تہاݙیاں نسلاں چ قائم فرمائے۔ مولا حسین بادشاہ دے صدقے ساریاں دی زندگی دراز فرمائے۔ ہک مومن اپݨے وطن تے ٻہہ کے، اپݨے گھر اچ ٻہہ کے روز مصلے تے دعا منگدا ہئی، میرا اللہ میں ݙاڈھا غریب ہاں، تے میرا اللہ میری اتنی اوقات ہی نہیں جو میں کربلا ونڄاں۔ تے مولا مینوں اتنا رزق ݙے، ہک دفعہ تاں میں حسین دی زیارت کراں۔ سبحان اللہ، زندگی دراز ہووے تہاݙی، مولا تہانوں سلامت رکھے۔ اللہ نے اوہدی دعا قبول کیتی۔ بھائی جان وطن توں تیاری کیتی، زمین کربلا تے حسین دے زوار دا پہلا قدم آیا۔ تے اوہدی یکدم پہلی دید پئی اکبر دے بابے دے روضے تے۔ وت مولا غازی دے روضے تے دید پئی۔ ݙوہاں روضیاں دے درمیان بین الحرمین اچ کھڑ کے ہک دفعہ حسین مولا دا روضہ ویکھیا، وت غازی بادشاہ دا روضہ ویکھیا۔ اکھاں کھلیاں تے جنت نظر آئی۔ سبحان اللہ، زندگی دراز ہووے۔ جنت نظر آئی۔ تے وت زمین کربلا دو مخاطب ہو کے آہدے، زمین کربلا کیݙی خوش نصیب ہے جو تیں تے حسین بادشاہ وسدا ہے، اوہدا نوکر عباس وسدا ہے۔ توں کیݙی قسمت آلی ہیں، توں کیݙی خوش نصیب ہیں۔ اللہ ڄاݨدا ہے، آہدے زمین کربلا، ہک واری مینوں ݙس تاں سہی، اے ترس تیرے تے ہویا کیویں؟ جیڑھا زمین کربلا جواب ہی تاں سݨاواں بھائی۔ میکوں رنگ وکھرا لا ڳئے، او پتر بتول دا۔ میکوں رنگ وکھرا لا ڳئے، او پتر بتول دا۔ میکوں رنگ وکھرا لا ڳئے، او پتر بتول دا۔ میکوں رنگ وکھرا لا ڳئے، او پتر بتول دا۔ میکوں رنگ وکھرا لا ڳئے، او پتر بتول دا۔ میکوں رنگ وکھرا لا ڳئے، او پتر بتول دا۔ میں فرش نوں عرش بݨا ڳئے، او پتر بتول دا۔ میں فرش کوں عرش بݨا ڳئے، او پتر بتول دا۔ میں فرش کوں عرش بݨا ڳئے، او پتر بتول دا۔ نہیں میری عظمت تھوڑی، او کرم دی حد کر چھوڑی۔ نہیں میری عظمت تھوڑی، او کرم دی حد کر چھوڑی۔ او کرم دی حد کر چھوڑی۔ شفا میری خاک بݨا ڳئے، او پتر بتول دا۔ شفا۔ سبحان اللہ۔ بسم اللہ۔ سلامت رہو۔ بسم اللہ بابا، بسم اللہ بابا۔ میرا مشکل کشا مولا۔ علی مولا، علی مولا۔ زمین بولی، فلک بولا۔ علی مولا۔ نعرۂ حیدری۔ یا علی، یا علی مدد۔ فرشنودۂ محمد اور آل محمد، بلند تر صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ کیا کہنے؟ ظاہر امام حسین زمین دی ڳل سݨ کے بڑا خوش ہویا۔ آہدے بڑے خوش نصیب ہیں۔ زمین کربلا چ آواز آئی، حسین دا زوار، حسین بڑا کریم ہے، حسین بڑا لجپال ہے۔ او ظاہر حسین، حسین کائنات واسطے کریم ہوسی، کائنات واسطے لجپال ہوسی، لیکن میرے تے بتول دا پتر خصوصاً کرم کیتا ہے۔ اے ظاہر حسین آہدا کیڑھا کرم؟ زمین کربلا چ آواز آئی ہے، نبی دے کمہار تے چایا، او میں اتھے ڈیرہ لایا۔ نبی دے کمہار تے چایا، او میں اتھے ڈیرہ لایا۔ او میں اتھے ڈیرہ لایا۔ اتھاں ملکوت جھکا ڳئے، او پتر بتول۔ اتھاں ملکوت جھکا ڳئے، او پتر بتول۔ سبحان اللہ۔ زندگی دراز، سلامت رہو بھائی، سلامت رہو بھائی۔ اس اڳلی ڳل کیتی ہے ظاہر امام حسین، آ میں تینوں ہک نویں ڳل ݙساں۔ حسین دا زائر آہدا کیڑھی ڳل؟ آہدے جݙاں حسین میرے تے ݙیرہ لایا ہئی، میں تاں آکھیا ہئی ݙیرہ نہ لا، میں بنجر زمین ہاں، میں مدت دی بیمار ہاں۔ مینوں فرمایا نے توں مدت دی بیمار ہیں، میرے کولوں نسخے کافی ہیں۔ زمین کربلا گھبرا نہیں، اللہ نے عرشاں تے معلیٰ بݨایا ہے، میں تینوں معلیٰ نہ بݨاواں تاں میں حسین ہی نہیں۔ اے زہر امام حسین، اتھائیں کھڑ کے حسین میرے نال ہک بہت بڑا وعدہ کیتا ہے۔ زہرا دا کیڑھا وعدہ؟ زمین کربلا چوں آواز آئی۔ او دنیا ساری آسی، تے غازی دا پہارا راہسی۔ او دنیا ساری آسی، تے غازی دا پہارا راہسی۔ او دنیا ساری آسی، تے غازی دا پہارا راہسی، تے غازی دا پہارا راہسی۔ اے آکھ کے علم لوا ڳئے، ہو پتر بتول۔ سبحان اللہ، سبحان اللہ۔ داماد میرے مولا کے، میں شمِ صاف ہوں۔ بسم اللہ۔ واہ، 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 واہ۔ داماد میرے مولا کے، ہاں۔ محشر میں صاف، کھا جاتی ہے عابد گناہوں کو کربلا۔ واہ، واہ۔ زندگی دراز ہووی۔ او دنیا ساری آسی، تے غازی دا پہارا راہسی۔ او دنیا ساری آسی، تے غازی دا پہارا راہسی، تے غازی دا پہارا راہسی۔ آکھ کے علم لوا ڳئے، پتر بتول۔ آکھ کے علم لوا ڳئے، پتر بتول دا۔ خط لکھیا ای شمر نے، او حاکم کوں، اساں کیتے ظلم اخیر اے۔ او اساں مارے ہن وچ کربل دے بھیݨیں دے سامݨے۔ واہ بھائی، مرحبا بھائی، مرحبا بھائی۔ میں نہ پڑھاں بابا، میں لکھ واری پڑھاں۔ سائیں راضی ہونے بھائی۔ او اساں مارے ہن وچ کربل دے بھیݨیں دے سامݨے۔ واہ بھائی واہ۔ مولا تہاݙی زندگی کرے۔ اے ظالم آہدا ہئی 70 قدم تے اوندی بھیݨ کھڑی، میرے خنجر تلے شبیر اے۔ او میں ساہیاں کڈھ کڈھ قتل کیتے، رہی روندی ہس ہم۔ واہ بھائی واہ۔ بسم اللہ کرو۔ بھائی اللہ رکھا، اس ظالم جو خط لکھے، اس ظالم نے خط پڑھ کے جواب کے لکھیا ہے؟ او آہدا، جے قتل حسین کرا چھوڑے، اوندی بھیݨ نوں قید کرائے، او میں سݨیا اے نہیں ٹر سڳدی، اوکوں 9، 9 میل۔ ہائے۔ واہ بھائی واہ۔ ظالم آہدا، اوکوں چھتری شہر دے او لوکاں توں بازار چ پتھر مرائے، او ہووے انج زخمی، جݙاں شام آوے بھل ونڄے بھیݨ بھرا۔ واہ بھائی واہ۔ 20 سال جݙاں پہلے آئی ہئی، بابے دی شاہی آئی، عباس دا پہرا لڳا ہویا ہئی۔ جݙاں صدر چوک تے آ کھڑی، علی اتنے رنے، داڑھی ہنجواں نال پُس ڳئی۔ محمل اچ ٻہہ کے آہدی ہے، بابا، کئیں روائے ہئی؟ رو کے آہدا کھڑا ہے، تیرے درد ودے رویندے۔ بی بی آہدی ہے، کیڑھے درد ہن؟ سید آہدا ہے، ناراض نہ ہوویں، منہ توں نقاب ہٹا کے ویکھ، کوفے دا صدر بازار ہے۔ میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں۔ محمل اچ ٻہہ کے آہدی ہے، بابا، دربار بازار پتراں نوں ݙسیندے، میں تیݙی شریف دھی ہاں۔ سید آہدا، جݙاں شریفاں تے وقت آ ونڄے، مٹی سونے توں مہانگی ملدی۔ میرے وطن آلیو، 20 سال دے بعد بھرا مرا کے اکبر دی برات لے کے اسے چوک اچ آ کھڑی۔ اللہ ڄاݨدا محمل رک ڳئے، محمل دا رکݨا ہئی، سجاد رک ڳئے۔ پھپھی دے محمل دے کول آ کھلا ہے، رو کے آہدا کھڑا ہے، اماں، محمل تساں روکے؟ آ ٻچڑا، میں روکے۔ سید آہدا، اماں، میری کنڈ برداشت نہیں کرے۔ بی بی رو کے آہدی ہے، ظالم نوں آکھ، میں علی دی دھی ہاں، میرا پہلا سوال ہے۔ کیا آکھݨا چاہندی ہیں؟ بی بی آہدی ہے، ظالم نوں آکھ، یا مینوں چادر ݙیوے، یا راہ تبدیل کرے، میری پیکی ڳلی قریب آ ڳئی۔ او سجاد، اتھائیں تاں میں عورتاں نوں قرآن پڑھیندی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ حسین راضی ہونے، حسین دی ماں راضی ہونے بھائی۔ ہک جملہ ہور پڑھداں۔ اللہ ڄاݨدا ہے، اللہ اطہار دا لٹیا ہویا قافلہ جݙاں ابن زیاد دے دربار اچ آ کھڑا ہے، بے شمار لعنت اس۔ اے تخت تے ٻہہ کے آہدا، میرے دربار اچ کوئی شیعہ موجود ہے؟ دربار دے کونے توں ہک ضعیف اٹھا، آہدا، ودے تاں ٻہوں ہن، پر تیݙی قید اچ مختار جیہا شیعہ قید۔ اے سپاہیاں نوں حکم ݙتا ہے، ونڄو مختار نوں میرے دربار اچ پیش کرو۔ اللہ ڄاݨدا سپاہی زندان دے دروازے تے آئن، مختار دی کیڑھی حالت ہے، زانواں تے متھا رکھی ٻیٹھے۔ رو کے آہدا ٻیٹھا، سردار، تیرے وعدے تاں اڄ دے ہن، کیڑھی مجبوری بݨ ڳئی۔ واہ بھائی واہ۔ انہاں آݨ کے زنجیر لائن، پیشانی چا کے آہدا، کیویں آئے ہو؟ آہدن، حاکم وقت یاد کیتا ہے، بڑیاں اوکھیاں جئیاں کڑیاں کنجیاں مختار۔ زندان توں ٻاہر مختار دا پہلا قدم آیا ہے، کوئی ایݙا دلیر ہئی، حسین دا نوکر۔ اللہ ڄاݨدا ڳل اچ طوق ہن، پیریں ٻیڑیاں، ہتھیں ہتھکڑیاں، 300 بندے دا پہرا لڳا۔ اللہ ڄاݨدا زندان اچ، اڄاں دربار اچ پہلا قدم نہ آیا۔ درباری ہک ٻئے دے پاسے ݙیکھ کے آہدن، او ݙیکھو، حسین دا نوکر آ ڳیا۔ او ݙیکھو مختار آ ڳیا، سݨیا تاں ہر کہیں جیویں علی دی دھی سݨیا۔ انج کہیں نہیں سݨیا، جیویں جدائی دی کنڈ تے مچھر رکھی کھڑی ہائی، اتنی رنی ہے، دائی دا چولا پُس ڳیا۔ فضہ رو کے آہدی ہے، کربلا بھرا مارے نی، اتھے تاں نہیں او رنی۔ آہدی ہے، روواں نہیں تاں کیا کراں، او ݙیکھ بھرا مختار آ ڳیا ہے، میرے سر تے چادر۔ مرحبا بھائی، مرحبا بھائی، مرحبا بھائی۔ اللہ ڄاݨدا مختار زندہ دربار اچ آئے، جݙاں تخت دے قریب آیا، ظالم ݙیکھ کے آہدا، مختار، تینوں پتہ نہیں میݙا خوشی دا روز، کائی حسرت ہووی تاں میں پوری کراں۔ اکھاں وس پئیاں مختار دیاں۔ رو کے آہدا، ظالم، میں نہیں آہدا مینوں رہا کر، بے شک میری قید ودھا چا۔ ہکو سوال ہے، سپاہیاں نوں نال بھیج، میں سݨیا ہے میرا مرشد مکے حج پڑھݨ آیا۔ سپاہیاں نوں نال بھیج، میں اپݨے سردار دی زیارت ونڄ کرینا۔ اے ظالم آہدا، حسین نوں ملݨا ہے یا اونجے مکے ونڄݨا ہے؟ آہدا، ملݨا تاں حسین نوں ہے۔ اے آہدا، اتھائیں مل ونڄیں تاں وت مکے نہ ویسیں۔ دربار اچ نگاہ مار کے آہدا، بکواس بند کر، اتھے میرا حسین ہوویا، پورے دربار اچ روشنی۔ اس ویلے ظالم نجاست ودھائے، تلویں پوڑی توں طشت چا کے مختار دے سامݨے رکھائے۔ ہکل مار کے آہدے، منہ توں رومال ہٹا، ایہو حسین ہے۔ اللہ ڄاݨدے منہ توں رومال ہٹائن، حسین دی کیڑھی حالت ہے؟ سڄے دیاں زلفاں کھٻے ولی ہوئی، کھٻے دیاں سڄے ولی ہوئیاں، اکبر دا خون داڑھی تے لڳا ہویا ہے، اصغر دا خون داڑھی تے لڳا ہویا ہے۔ مختار جھکدا جھکدا حسین دے چہرے تے جھکا ہے۔ ہکل مار کے آہدا، شہید راہِ خدا، اے ݙسا اکبر دا بابا توں؟ آہدا، مینوں سنڄاݨ، او مدینے والا حسین میں ہاں۔ ہک ویݨ سݨاواں۔ آہدا، مدینے والا حسین میں ہاں۔ آہدا، توں مدینے والا حسین تاں اے ݙسا، ایݙا ظلم کئیں کیتا؟ حسین، پوری کائنات تیرے نانے دا کلمہ پڑھدی ہے، تینوں ذبح کرݨ کالا کون آئی؟ حسین آہدا، میری ذبح نہ پچھو، مینوں اس تے بڑا اوکھا درد ہے۔ آہدا، کیڑھا درد ہے؟ حسین دیاں اکھاں وس پئیاں تے رو کے آہدے، ساݙی غیرت آ دربار ڳئی نہ، سر تے پاک ردا اے، مختار بھرا اساں رل ڳئے۔ ساݙی غیرت آ بازار ڳئی نہیں، سر تے پاک ردا اے، مختار بھرا اساں رل ڳئے۔ ساݙی غیرت آ دربار ڳئی نہیں، سر تے پاک ردا اے، مختار بھرا اساں رل ڳئے۔ ہک لحظے وچ میں اجڑ ڳیا، میݙا کچھ ڳئے پتر بھرا اے۔ مختار بھرا اساں رل ڳئے۔ ہک لحظے وچ میں اجڑ ڳیا، میݙے کچھ ڳئے پتر بھرا اے۔ مختار بھرا اساں رل ڳئے۔ لڳ برچھی ڳئی میݙے اکبر کوں، ماواں دے ڳل وچ رسیاں۔ لڳ برچھی ڳئی میݙے اکبر کوں، ماواں دے ڳل وچ رسیاں۔ اے اوپری جانی علی اکبر دی، ماواں تے بھیݨاں تسیاں ہن۔ اے اوپری جانی علی اکبر دی، ماواں تے بھیݨاں تسیاں ہن۔ کجھ جانی کس ڳئے کربل تے کجھ آیا قید کرائے، مختار بھرا اساں۔